الیہ۔ یا علی یا عظیم، یا غفور یا رحیم، انت رب العظیم الذی لیس کمثلہ شیء وہو السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد صلوات۔ ݙیکھݨ ایندے نال ہولے ہولے صلوات پڑھو چا۔ میرے محترم سامعین، موالیان حیدر کرار، عزاداران حضرت امام مظلوم، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ ولایت آل محمد تہاݙے نصیب وچ ہووے۔ ہر مجلس وچ عرض کردا رہنا، دنیا تے کوئی بھی کم کیتا ونڄے، خواہ او دینی ہووے یا او دنیاوی ہووے، اس دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ گھبرائے تاں نہ ہو ٻیٹھے؟ سفر کردے ہیں، اس دی بھی وجہ ہے۔ کہیں نال لین دین ہے، اوندی بھی وجہ ہے۔ اس مقام تے آئے ٻیٹھے ہو، اوندی بھی۔ یعنی کم جیڑھا بھی ہے، دینی یا دنیاوی، اس دی کوئی نہ کوئی، ٻولو ٻولو، وجہ ہوندی ہے۔ تے ہر ذاکر واعظ عالم، چھوٹا یا بڑا، جیڑھا بھی منبر پاک تے آوے، او تہاکوں تکلیف ݙیندا ہے بھئی صلوات پڑھو تے بآواز بلند پڑھو تے اچی پڑھو، ایندی تاں وجہ ہوسی نا۔ گھبرائے ٻیٹھے ہو؟ ایندی وجہ ہے، میݙا چھیواں امام فرمیندا ہے۔ ماشاءاللہ۔ میݙا صادق امام فرمیندا ہے، جیں جاہ تے ساݙا ذکر پاک ہووے، جتنی بلند آواز دے نال ساݙی ذات گرامی تے صلوات پڑھی ونڄے، شیطان دور آندے۔ اچی صلوات پڑھدے ہو۔ دعا ہے مولا اے تہاݙا سوہݨا اہتمام، دور دور توں ذکر امام واسطے ٹرایا، بانیان دا فرش عزا وچھایا، مالک قبول فرماوے۔ آمین۔ اپݨے واسطے ضرور آکھی کرو جو اے تہاݙے آوݨ دا مقصد ہے۔ مولا اے تہاݙی کوشش کاوش، بانیان دی عظیم کوشش کاوش اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مالک اس ذکر کوں تہاݙی اور اساݙی اور اساݙے مرحومین دی اور بانیان دے مرحومین دی بخشش اور مغفرت دا ذریعہ بݨاوے۔ سدا سلامت رہو۔ ہک صلوات ایویں پڑھو جیویں اللہ آل محمد تے صلوات چاہندا ہے۔ ڈھیر ساریاں سید سمجھ کے دعائیں ذمے لائیں۔ ساراں دے ناں نہ چاواں، مالک ساراں دیاں نیک حاجات پوریاں فرماوے۔ مالک مریضاں کوں شفا ݙیوے۔ مالک تہاݙا خاتمہ بالخیر فرماوے۔ میں اس تعریف دے قابل نہ، جیویں میݙا بھتریجا کردا پیا ہئی۔ میں کاشے نہ، اس ڳل دا ماݨ، تکبر، غرور ضرور ہے کہ جئیں ذات دا ذکر کرینداں، او بڑی عظمت دی مالک ہے۔ تو کیونکہ میں توں پہلے بڑا سوہݨا قصیدہ پڑھے میݙے بھتریجے محمد حسین شاہ، مولا امام رضا دا، تو میݙا تاں ایویں روح آہدا پئے تے دل ڈھیر سارا آہدا پئے جو میں صرف مولا امام رضا پڑھی ونڄاں تے تساں سݨی ونڄو۔ تہاݙا ہی پروگرام ہے جو میں علی رضا، اپݨے امام علی رضا دا ذکر نہ سݨاواں چا۔ حکومت ایران، کیونکہ شیعہ دی حکومت ہے، بغیر کسے دیر دے ذکر شروع۔ حکومت ایران کیونکہ شیعہ دی حکومت ہے، اس واسطے سرکاری سطح تے 11 ذی قعد میݙے مولا امام رضا دی آمد دا جشن منیندے۔ ہݨ تاں ماشاءاللہ پاکستان دے وچ کوئی معصوم امام دی آمد ہووے تے مومن بڑے بلخی بݨ ڳئے۔ کوئی امام دی آمد ہی ایسی نہیں جو اے جشن نہ مناون۔ تو میرا دل چاہندا ہے جو تساں ساراں دا پروگرام ہووے تے آخری جیڑھے چار پنج علیحدہ ٹولی بݨائی ٻیٹھے ہو، تہاݙا وی پروگرام ہووے تے اورہاں آوݨ دا ہی پروگرام ہووے، تاں میں مولا امام رضا دے جشن دے دو چار شعر پڑھاں چا۔ اے روز سعید ہے ڄم جیندا، کائنات ہے نقش قدم جیندا۔ توجہ چاہساں، بھاؤ میرو ݙیکھیں، اے روز سعید ہے ڄم جیندا، اے روز سعید ہے ڄم جیندا، کائنات ہے نقش قدم جیندا، عصمت دی ݙاہویں سطر اتے ہے نوری نام رقم جیندا۔ تہاݙے واسطے پڑھدا پیاں۔ جیڑھے مولا راہ تے لڳدے ہو، اے روز سعید ہے ڄم ڄائیں دا۔ جے لطف نہ آوے تاں سید دے پڑھݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ اے روز سعید ہے ڄم ڄائیں دا، کائنات ہے نقش قدم جئیں دا۔ عصمت دی 10ویں سطر اتے ہے نوری نام رقم جئیں دا۔ جاگیر جیندی کل ممکن ہے، کعبہ جئیں دا، زمزم جئیں دا۔ اے روز سعید ہے ڄم جئیں دا، کائنات ہے نقش قدم جئیں دا۔ عصمت دی 10ویں سطر اتے ہے نوری نام رقم جئیں دا۔ جاگیر جیندی کل ممکن ہے، کعبہ جئیں دا، زمزم جئیں دا، کعبہ جئیں دا، زمزم جئیں دا، کعبہ جئیں دا، زمزم جئیں دا۔ ہے سایہ عرش دی چھتری تے نورانی دست کرم جئیں دا۔ تے ہے پیارا جڳ دیاں خوشیاں توں ہر جنس حلال کوں غم جئیں دا۔ جیندا لقب غریب الغربا ہے، او فخر جمیع امرا ڄم پئے۔ آ ݙیکھ نصیری اڄ تیݙا اٹھواں معصوم رضا ڄم پئے۔ اے نعرہ ایویں لایا وے بھئی میݙا ہاں لہہ ڳئے۔ خادم حسین حکم ایویں ݙتا ہے بھئی 2026 دا محرم انشاءاللہ جلیس حیدر میݙا بھتریجا پڑھسی۔ تے 2027 دا میکوں حکم ݙتا نے جے جیندے ہویوسے تاں۔ اے رواج ݙاڈھا بݨ ڳیا ہے بھئی 27 وی وچ ہے تے 28 وچ ہے تے پتہ پل نہیں کوئی نہیں۔ صلوات پڑھݨ دے بارے کے پروگرام ہے، ایویں رل کے پڑھدے وچ آ۔ میرے مولا، اٹھویں معصوم امام رضا دا لقب میݙا بھتریجا پیا ݙسیندا ہئی، لقب ضامن آہو، ٻیا امام ضامن، تے تریجھا میݙے مولا دا ہک لقب ہے ضامن زائراں۔ جے تساں سݨو تاں میں تہاکوں بور نہ کریساں۔ ضامن زائراں، ایندا معنی ہے اپݨے زوار دی جنت دا ضامن۔ ٻیٹھے ہو؟ اپݨے زوار دی جنت دا ضامن۔ پہلی بات ہے، پہلے امام توں چا کے 11ویں امام تک، 12ویں مولا تشریف گھن آوݨی ہے۔ دعا منگو شالا مولا جلدی آوے۔ اے ویڑھے وس پوون، سادات دے گھر اچ خوشیاں ہوون، انہاں تشریف گھن آوݨی۔ پہلے توں چا کے 11ویں تک جیڑھے امام دا کوئی زوار ہے، او امام اوندی جنت دا ضامن ہے۔ لیکن ضامن زائراں، اے میݙے مولا امام رضا دا لقب ہے۔ اوندی وجہ کیا ہے؟ محشر دے میدان وچ جیڑھا بندہ جیڑھے امام دا زوار ہوسی، او ونڄ کے اپݨے امام کوں ڳلیسی۔ رضا او سخی بادشاہ ہے، اپݨے زوار کوں محشر دے میدان وچ آپ آݨ ڳلیسی۔ اچھا، تہاݙے چہرے تے تھکاوٹ ہی ضرور ہے، کوئی ایݙا ڈھیر تہاݙا سݨݨ شݨݨ دا پروگرام ہی کائے نہیں۔ میݙا پروگرام ہے پکا پکا، تہاݙا پروگرام ادھاں دا ہے تے ادھے سوچیندے ٻیٹھن بھئی سݨوں یا نہ سݨوں۔ اے ایویں 2 یا 3 منٹ دی تکلیف میں تہاکوں ݙیساں جو دیباچہ قصیدہ تے ہے کونا نا، میݙے نال سوزی کوئی نہیں، میں ہاں کلھا، تساں سوزی بݨدے نہیں وے۔ اے ایویں 2 منٹ دی یا 3 منٹ دی تہاکوں تکلیف ݙیساں۔ دیباچہ تہاݙے ذہن وچ ٻہہ ونڄے، اوندے بعد رضا دے نوکر ہو، یقیناً لطف آسی۔ ہارون رشید۔ ہارون رشید علیہ اللعن والعذاب اپݨی زندگی دے وچ اپݨی دولت، اپݨی حکومت، اپݨی سلطنت، اپݨا مال و زر اپݨے دو پتراں دے درمیان تقسیم کیتا۔ ہک دا ناں امین ہے، ٻئے دا ناں مامون ہے۔ ایندے مر ونڄݨ دے بعد یا ایندے انجام تے پہنچ ونڄݨ دے بعد، جیڑھے انجام دے ݙا دا ہئی، سݨدے آؤ، انجام تے پہنچ ونڄݨ دے بعد ایندے دو پتراں دے درمیان تاریخ آہدی جنگ تھئی ہے، جیندے وچ امین مارا ڳئے، مامون بلا شرکت غیر تمام مملکت دا بادشاہ بݨ ٻیٹھے۔ ایندی حکومت وچ ہر پاسے بغاوت پیدا تھئی، ہر پاسے شور پیدا تھیا۔ ایں اپݨے وزراء کوں سݙا، اپݨے وزیر اعظم کوں سݙا، کابینہ دی میٹنگ بلائی تے میٹنگ دے وچ آکھا، کیونکہ میں اپݨے بھرا دا قاتل ہاں، اس واسطے امین دے نانکے میݙے مخالف ہن، اہل عرب بھی میݙے مخالف ہن، کیونکہ میݙا بابا ستویں امام دا قاتل ہے۔ بے شمار۔ اس واسطے شیعان علی بھی میرے مخالف ہن۔ اگر اے ترے طاقتاں میرے خلاف ہوون، میری حکومت کوں سکون نہیں مل سڳدا۔ ایندا وزیر اعظم آہدے، پہلے ݙو طاقتاں جنہاں دا ناں چائی، او تیرے خلاف ہوون پئیاں، کائنات بھی تیرے خلاف ہووے پئی، جاڳو۔ تے آخری طاقت، تے طاقت دا ناں ہے شیعان حیدر کرار۔ جیں طاقت دا ناں ہے، شاباش بیٹا، شاباش۔ جیں طاقت دا ناں ہے شیعان حیدر کرار۔ اگر اے تیرے خلاف نہ ہووے، تیری حکومت دا کوئی وال ہی ݙنگا، زبان تاں تہاݙی اپݨی ہے، وال ہی ݙنگا نہیں کر سڳدا۔ تے اے کیویں ہو سڳدا ہے؟ کیونکہ میرا بابا ستویں امام دا قاتل ہے، شیعہ تے خلاف ہن۔ آہدے وت میں سیاسی کیوں ہاں؟ سیاسی ڄاݨدے ہو؟ سیاسی ڄاݨدے ہو؟ ݙکھیندے سڄی ہن، مریندے۔ اچھا، پتہ ہے تہاکوں، تے بھلدے ول ول ہو، لیکن پتہ ہے جو ݙکھیندے سڄی ہن تے مریندے۔ اوں آکھیا طریقہ میں ݙسینا۔ کیڑھا طریقہ؟ اوں آکھیا شیعان علی دا اٹھواں امام، سرکار امام رضا، صلوات بلند آواز نال۔ او مدینے موجود ہن، انہاں کوں سݙوا چا، انہاں دی ولی عہدی دا اعلان کر چا، تاریخ کھڑا پڑھدا۔ انہاں دی ولی عہدی دا اعلان کر چا، انہاں دے ناں دا سکہ جاری کر چا، اپݨی بیٹی ام حبیبہ دا نکاح امام نال کر چا۔ مرضی والے ہو، اپݨی بیٹی ام حبیبہ دا نکاح امام نال کر چا، بھاویں بعد وچ قتل ہی کرا ݙیویں۔ سݨدے بیٹھے ہو؟ بھاویں بعد وچ، بابا، بھاویں بعد وچ قتل۔ آہدے اے کیویں ہو سڳدا ہے؟ توجہ، جو پہلے دھی ݙیواں تے وت قتل کراں، اے ڳالھ اتھاں تاں میں کریندا نہ۔ تے میں تہاݙے نیڑے آ کے کرینا، جے لطف نہ آوے تے سئیں مکیساں چا۔ پہلے دھی ݙیواں تے بعد وچ قتل کراں، اے کیویں ہو سڳدا ہے؟ اے ایندے کن دے نال منہ لا کے آہدے، تیݙے سارے وݙکے حکومت ایویں کریندے رہے۔ راضی بیٹھے ہو؟ تجویز پسند آئی اس؟ کتنے دیو؟ تجویز پسند آئی اس؟ اوں آکھیا تجویز تے تیݙی ول ہے۔ اوں آکھیا تے میکوں ݙو شاہی فرمان لکھ ݙے۔ ݙو شاہی فرمان لکھ ݙے۔ ہک لکھ ݙے، آقا ہو، میں تہاکوں ولی عہد بݨینا۔ ٻیا لکھ ݙے، آقا ہو، میں تہاکوں حکومت تہاݙے حوالے کردا۔ اے وت خطی کھنݨ لڳ ڳئے۔ ایں آکھیا جیڑھی پہلی ڳالھ ہے بھئی ولی عہد بݨینا، اے تاں مڑ میݙے ڳویڑ اچ امدی ہے۔ تے جیڑھی ݙوجھی ڳالھ ہے بھئی آؤ تے حکومت، تے امام آ کے حکومت منگے چا، پڑھدا رضا دے نوکراں پیاں۔ بھاویں دشمن ہی آہدے، اڄ تک تیں مدینے والے سیداں کوں سنڄاتا جو نہیں۔ انہاں دے ݙاݙے علی دنیا کوں طلاق ݙتی ہے۔ میں مجبور کریساں ولی عہدی واسطے۔ تاریخ آہدی ہک کاروان ہے جیڑھا مدینے دے پاسے روانہ تھئے۔ مدینے دے ٻاہروں پہنچا، سارے قافلے کوں آکھیا، اتھائیں ٻہہ ونڄو، میں کلھا امام دی بارگاہ چ وینا۔ لطف آسی، امام دی بارگاہ چ کلھا وینا۔ اے آئے نبی دی زری تے، نیلے کپڑاں آلا، اللہ تیݙی حیاتی کرے، نہ تنگ کر۔ اے آئے نبی دی زری تے، ایں آن کے ݙٹھا ہے تاں ناطق صامت دی تلاوت بیٹھا کریندا ہا۔ ناطق صامت دی تلاوت بیٹھا کردا ہا۔ دو زانو ہو کے میݙے مولا امام رضا دا سلام کیتا ہے۔ میݙے مولا امام رضا، مشہد دے والی نے فرمایا، فضل بن سہل، دنیاوی وزیر اعظم، اڄ میݙا سلام ایویں کیتا ہی جیویں کہیں بادشاہ دا سلام کریندا ہے۔ میں کوئی دنیا دا بادشاہ تاں نہ، میں شرافت دی دنیا دا شہنشاہ۔ آہدے مولا میں بھل کے سلام نہیں کیتا، مہربانی، میں دانستہ سلام کیتا ہے، تہاکوں بادشاہ سمجھدے ہوئے سلام کیتا ہے۔ میݙے امام فرمایا کیویں؟ میݙو ݙیکھسو، ایں شاہی فرمان ݙتا ہے۔ میݙے امام پڑھے، لکھا ہویا، آقا آؤ، میں اپݨے بزرگاں دے اعمال و افعال توں شرمندہ ہاں۔ میں حکومت تہاݙے حوالے کرداں۔ میں رضا دے نوکراں پڑھدا پیاں۔ اے میݙے امام نے شاہی فرمان کوں اے ایویں لپیٹے، لپیٹ کے ہک پاسے رکھے۔ تے میݙے امام فرمائے، اے تاں ہک ملک دی شاہی ہے، پوری کائنات دی شاہی نالوں میکوں نانے دی زری دا چراغ ٻالا زیادہ عزیز ہے۔ مہربانی۔ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، حیدری۔ اس قبر کوں تساں اکثر بے چراغ رکھے، اے مجبور کیتا ہے، اور مجبوراً میݙے امام نے ولی عہدی قبول کیتی ہے۔ میݙے امام دا کاروان مشہد دے پاسے روانہ تھئے۔ میݙے امام دا کاروان مشہد دے پاسے روانہ تھیا ہے۔ لوگ آون ہا، سوال کرن ہا، علوم الہیہ دا پڑھا ہویا امام لوگاں دے سوالاں دے جواب ݙیوے ہا۔ ہک شاعر آئے، میݙے امام نے پچھا ہے، فضل بن سہل، سامݨے کیڑھا شاعر ہے؟ آہدے، مولا تساں امام ہو، تساں ڄاݨدے ہو۔ میݙے امام فرمایا، میں تاں ڄاݨداں، میں تاں تیکوں ڄاݨداں، تیݙے پیو کوں ڄاݨداں، جیندا ہیں میں اوکوں ڄاݨداں، جیندا سدا ہوئیں میں اوکوں ڄاݨداں، لیکن میں تیݙے کول پچھݨا چاہناں، سامݨے کیڑھا شہر ہے؟ آہدے، مولا نیشاپور۔ میݙے امام فرمایا، میں امام ہاں، امام ابن امام ہاں، معصوم ابن معصوم ہاں۔ میں ڄاݨداں اے شہر ہے علمی شہر، اتھاں ڈھیر سارے عالم رہندن۔ ہر شہر دے میں رضا ٻاہروں گزراں، اس شہر دے میں چوک بازار گزرساں۔ توجہ، اتھاں ونڄ کے چوک بازار چ اعلان کر چا، کائنات دے کہیں بندے کائنات دا کوئی سوال پچھݨا ہووے، میں امام رضا حاضر ہاں۔ کائنات دے کہیں بندے کائنات دا کوئی سوال پچھݨا ہووے، میں امام رضا حاضر ہاں۔ جݙاں نیشاپور دے شہر اچ اللہ دے علم دا اٹھواں در کھلا ہے۔ شاباش رضا دے نوکرو۔ تے لوگوں کوں پتہ لڳے جو ساݙا امام پیا آندے۔ اے جیویں تہاکوں پتہ لڳے جو ساݙا 12واں مولا آ ڳئے۔ دعا منگو نا، انشاءاللہ جلدی آوے۔ تے بزرگ جوان نا، اے جیڑھے ٻچے ٻیٹھے ہن، تساں ٻچاں کوں پتہ لڳے نا جو ساݙا 12واں مولا آ ڳئے، تہاݙا دل کیا آکھسی بھئی ہک منٹ ہی نہ لڳے، ہک منٹ ہی تے اساں پہنچوں، پہنچوں۔ سچ ݙسیندے پئے بھئی پہنچیے اتھاں۔ ایویں تے او وی تاں اس وقت دا حجت خدا ہئی، آخری بندہ، او وی تاں اس وقت دا حجت خدا ہئی۔ جݙاں لوگاں کوں پتہ لڳا، لوگ جوق در جوق نیشاپور دے چوک بازار جمع ہو ڳئے۔ اس شہر دے وچ، میری ڳل دی سمجھ آ رہی ہے؟ اس شہر دے وچ ہک عالم ہا، جیندا ناں تاریخ نے لکھا ہے ابو زرعہ ابن مسلم طوسی۔ ابو زرعہ ابن مسلم طوسی، اے 3 لکھ عالم دا استاد ہے۔ ایندے شاگرد اپݨے استاد معظم کول آئے تے آن کے عرض کیتی، استاد معظم، اساں سݨیا ہے ساݙا مقدر پیا جاڳدا ہے، ساݙے شہر وچ اللہ دی حجت پئی آندی ہے، ساݙے وچ اتنا طریقہ نہیں، ساݙے وچ اتنا سلیقہ نہیں جو اساں ڈائریکٹ ونڄ کے امام تے سوال کر سکوں۔ مہربانی فرماؤ، ساݙی قیادت فرماؤ تے ساکوں اٹھویں امام توں پچھ ݙیو جو جہنم توں بچݨ دا آخری طریقہ کیڑھا ہے؟ مہربانی بھائی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جہنم توں بچݨ دا آخری، تہاکوں طریقہ چاہیدا ہے نا؟ جہنم توں بچݨ دا آخری طریقہ۔ ابو زرعہ اپݨے شاگرداں کوں نال لا کے نیشاپور دے چوک بازار اچ آئے۔ انہوں میݙے پاک امام رضا دی سواری آئی ہے۔ سبحان اللہ۔ درود پڑھو چا امام رضا دی ذات تے۔ انہوں میݙے اٹھویں معصوم دی سواری آئی ہے۔ توجہ، اپݨے وقت دا بہت بڑا عالم ابو زرعہ ابن مسلم طوسی دا سر میݙے پاک امام رضا دی سواری دے پیراں تے آ لڳا ہے۔ جڳائے۔ وقت دا وزیر اعظم فضل بن سہل مونڈھا ہلا کے آہدے، ابو زرعہ، او اے کے کیتا ای؟ او امام دی سواری دے پیر تے چمے نی، جیکوں مالک زبان ݙتی ہے۔ نفرت دے نال اتاں تے ݙیکھ کے آہدے، کوڑیا، پاسے تے ہٹ ونڄ۔ امام دے نال سفر کرݨا اور بات ہے، امام دی معرفت رکھݨا اور بات ہے۔ سارے ٻولو، اچا ٻولو، حیدری۔ امام دے نال، مالک خادم حسین دی محنت قبول کرے، میرے ٻچیاں دی محنت قبول ہووے۔ امام دے نال سفر کرݨا، پڑھاؤ چا، نال ٻول پوو۔ امام دے نال سفر کرݨا اور بات ہے، امام دی معرفت رکھݨا اور بات ہے۔ رکھݨ، جاڳدے ٻیٹھے ہو یا نندر ٻیٹھے ہوئے؟ امام یا نبی دے نال سم ونڄݨا۔ کہیں وے؟ ونڄ ݙیکھ سنجوک مزاراں دے۔ ونڄ ݙیکھ۔ سم ونڄݨا، سنی شیعہ بھائیو، بڑا مطمئن ہو کے تسلی نال آہدا پیاں، سم ونڄݨا فضیلت نہیں۔ فضیلت ہے 300 میل دور، شبیر بھائی، 300 میل دور خواجہ اویس قرنی رحمت اللہ علیہ کوں پتہ لڳے جو نبی پاک دے دو دندان مبارک شہید ہو ڳئے تے سارے دند کڈھ چھوڑے۔ تے کائنات دا نبی آکھے، فلاں علاقے چ میکوں دوست دی خوشبو پئی آندی ہے۔ امام دا سفر کرݨا اور بات ہے، امام دی معرفت رکھݨا اور بات ہے۔ آہدا میں منینداں توں امام دے ہتھ چمیا، امام دے پیر چمیا، پڑھدا انہاں پیاں جیڑھے شبیہاں دے قائل ہن۔ امام دے ہتھ چمیا، امام دے پیر چمیا، اتھاں تے ݙیکھ کے آہدا امام دی سواری دے پیر چمݨ نال تاں میکوں جنت ونڄݨ دا یقین ہو ڳئے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ جتھوں جتھوں ٹرائے وے، مولا تہاݙا ٹرایا قبول فرماوے۔ 10ویں دی رات، بھیݨ بھرا دی چھیکڑی رات۔ اللہ بھلا کرے۔ حسین مظلوم دی منگی ہوئی رات۔ عمر ابن سعد، سارے آکھو بے شمار، اپݨے خیمہ دے وچ خفیہ میٹنگ بلائی۔ آہدے میرے خیال ہے رات کوں حملہ کر ݙیوں۔ سارے افسراں آکھے ٹھیک، ہک حر آکھے نہیں ٹھیک۔ رات کوں حملہ کیوں کریندے ہیں؟ آہدے ݙینہہ کوں شرم آندی ہے، ساݙی نبی دی دھی دا پتر ہے۔ میں پڑھ چھوڑے، کئی رو پئے ہو، کئی سوچیندے ٻیٹھے ہو کہ انہاں دی ہائے نکل ڳئی ہے۔ میں اتھاں تے کہندے نبی دی دھی دے پتر دا احساس سی وی تے نبی دیاں دھیاں دا۔ رات کوں حملہ کریسیں، کنائیں ماواں رل ویسن، کنائیں ٻال رل ویسن۔ ہاں ہاں، اے حر دا احسان ہے، ورنہ پتہ نہ لڳیا جو کون مار ڳئے۔ ہر کوئی ٹردا رہے، حر اکھیں تے رومال ݙے کے روندا رہے۔ عمر بن سعد آہدے، توں کیوں ٻیٹھا ہیں؟ آہدے، تیرے نال مکا کے ویساں۔ توں تاں ڳلاں ہور کردا ہاویں۔ اے کتا آہدے، ساریاں ڳلاں بہانہ ہن، مقصد حسین دا قتل ہے۔ آہدے، تیݙے تے لعنت، تیݙے حاکم تے لعنت۔ اے ایویں نہیں روندے ودے پورے پاکستان وچ، اوندی وجہ ݙسیندا پیاں۔ تیݙے حاکم تے لعنت، تیݙے صلاحکار تے لعنت۔ بے غیرتا، میں نال بڑا دھوکا کیتا ای۔ او شریف میکوں منزل شراف تے آہدا رہے، میݙی واڳ چھوڑ ݙے۔ اے جیڑھے ہتھ ماتم واسطے اٹھن، شالا اپݨے کہیں غم نہ اٹھن۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، مصائب اس علاقے دی میراث ہے۔ بسم اللہ۔ تہاݙے ارادے بدل ڳئے ہن۔ او شریف میکوں آہدا رہیے، حر بھرا، میں کلہا نہ، میݙے نال او بھیݨ ہے جیندی ماں دا جنازہ ادھ رات کوں چوا۔ ٹر پئی ہے۔ بھلا پچھوں سݙیندے رہن۔ بیٹا میݙے سݨو۔ جواب نہیں سی ݙتا، دل ہی سوچیندا آہدے بڑا مجرم ہاں، میں معافی دے لائق نہ۔ وت آہدے میں جیݙا وݙا مجرم ہاں، حسین اوندے کولوں ودھ لجپال ہے۔ دریا دی مݨ تے وینداں، ونڄ کے وضو کرداں، انہاں اکھیں تے پٹی ٻنھداں، جنہاں نال شوخ ݙٹھا ہیم تے شریف دی بھیݨ چپ کر کے ݙیہدی رہی۔ ایویں دریا دی مݨ تے آئے، بیٹا پاݨی اچ ہتھ پاتس، یا لہراں چوں آواز آئی، حر شرم نہیں آندا؟ پاݨی ساݙا، واہ واہ، بھلا ہووی، بھلا ہووی، پاݨی ساݙا استعمال کریندے ہو۔ دھیاں میݙیاں تسیاں ٻیٹھیاں ہن، اکھاں بند کر کے، عزت داراں پڑھدا پیاں، اکھاں بند کر کے آہدے، توں کون ہے؟ بی بی آہدی ہے، میں خالی ولی ہوئی ہاں۔ سائݨ میں بڑا مجرم ہاں، میں معافی دے لائق نہ۔ بی بی آہدی ہے، تیں ساݙی لجپالی ݙٹھی جو نہیں، تیݙا اے ارادہ ہے، تینوں توں آ، اینوں میں دھی دو دیا۔ میں وعدہ کر، ماتم قبول ہووی، وعدہ کریندی ہاں، کہیں رووݨ ݙتا، پہلے تیݙی لاش دے وال کھول کے تیکوں بچڑا، مرحبا، مرحبا، بھلا ہووی، بھلا ہووی میرا پتر، بھلا ہووی۔ حوصلہ ہو ڳیس؟ جی جی، بسم اللہ۔ اچھا بابا، میں کو تھکدا پیاں۔ انوں توں آ، انوں میں دھی دو وینی آں۔ ڳل اڳلی ہے، شاید کہیں نہ سمجھی ہووے، تے وعدہ کرینی آں۔ کیڑھی ڳل دا؟ کہیں رووݨ ݙتا تے پہلے تیݙی لاش دے وال کھول کے۔ روساں، تیکوں ٻچڑا سݙیساں، تیݙے واسطے رومال بݨیساں۔ حوصلہ ودھ ڳیس، ݙوہاں جہاناں دی سیݨ میݙی ضامن پئے ڳئی ہے۔ اپݨے خیمے دے پاسے ٹرے۔ دانستہ طور تے ڄاݨ ٻجھ کے لفظ چھڑیندا پیاں جو کسے دا میں ٹائم نہ کھا ونڄاں، بانی دی حیثیت نال ہاں۔ اپݨے خیمے دے قریب ہے، ٻچاں لاؤں ݙٹھا ہے، ایندی 4 سالاں دی دھی۔ تساں تاں پہلے سمجھ ویندے ہو، تہاݙی جو زندگی گزری ہے ذکر سݨنے، اے خیمے دا سراغ کیتی ٻیٹھی ہے۔ خادم حسین، دید غریباں دے خیماں توں لئی ٻیٹھی ہے۔ تے جے کہیں کوں سمجھ آ ونڄے تے ماتم ہووے تاں ہولے ہولے آہدی ٻیٹھی ہے، جے لبھ پیا تاں ضرور۔ واہ واہ، واہ واہ۔ اے جیڑھے ہتھ اٹھدے پئے، انشاءاللہ امام حسین دی ذری نال لڳے۔ لبھ پیا، نوکر، نوکر، لبھ پیا۔ میرو ݙیکھو بھائی، میرو ݙیکھ، مجلس سݨ، لبھ پیا تاں ضرور پچھیساں۔ ماء آہدی ہے، تیݙا ونڄݨ لکا سڳدی ہاں؟ تیݙا ونڄݨ، ٻولو ٻولو، تیݙا ونڄݨ لکا سڳدی ہاں؟ اے تحفے کتھاں لکاواں؟ تیݙا پیو غصے چ آیا ودا ہوسی، تیکوں قتل کر چھوڑیسی۔ ماء دے پاسے ݙیکھ کے آہدی، اماں بابا مارے اوندی محنت نہ کرے۔ میکوں زندگی دی کوئی لوڑ کوئی نہیں، جیڑھی حالت میں صاحبزادیاں دی ݙیکھ آئی ہاں۔ اڄ 10ویں دی رات ہے، بھرا دا ڳل ٻیٹھی چمدی۔ آہدی ٻیٹھی ہے، تیکوں کتھاں ونڄ لکاواں، تیکوں گھن گھن ونڄاں۔ ہر پاسوں تیݙے قاتل آ ڳئے، بھیݨ دا واسطہ۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے۔ ہور اندر داخل ہوئے۔ آہدے کیا آہدی ٻیٹھی ہاویں؟ آہدی بابا مار نہیں تاں مار۔ ہور آہدے کہ کݙاں سݨے جو کہیں شریف دھی کوں مارو؟ آہدی بابا ضامن ݙے۔ ہور آہدے میکوں مدینے والے محمد دی قسم، میں پڑھ چھوڑے تے سݨ چھوڑے، مدینے والے محمد دا نام ہے۔ ٻچی آہدی سمجھ نہیں آندی، قسماں انہاں دیاں چیندے ہو تے اوندے قتل دیاں منتاں منیندے ہو، جیڑھا مہر نبوت دا، جیندے ہتھ اچ نبی دیاں زلفاں۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے۔ آہدا ایندی قسم، آہدی بابا سݨ، ایہ ناویں دا ݙینہہ چڑھا ہے، دریا دی مݨ تے ڳئی ہاں، غسل نہیں کیتا، دریا کوں گلے ݙیندی رہی ہاں، ٹھاٹھا مار کے وہندا پئے، کیتھی پئی آ ہک چھوہر غریباں دے خیمے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ بابا، نوکر، بابا واپس ولیاں، انہاں کالیاں قناتاں دے نالوں گزریاں۔ میں ݙٹھا ہے 4 سالاں دی ٻچی، ہائے غریبی، ہک ضعیف مستور، میݙے کولوں آئیاں، پچھن توں کون ہیں؟ میں آکھا میں سردار حر دی دھی ہاں۔ بابا توں دشمن سݙیندا ہیں، تیݙا ناں آوݨا قنات ڈھاہݨ دا۔ کئی آہدی ہئی حر بھرا دی دھی خیمے والا، کئی آہدی ہئی چاچا ماتم، کئی آہدی ہئی مامے۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے۔ بابا میں دائی دا ݙٹھا ہے، نوکر بیٹا، میں دائی دا ݙٹھا ہے۔ میں کسر دشمن ہے، میݙے منہ تے ہتھ ݙے کے آہدی وت نہ آکھیں، گناہگار پئی تھیندیں۔ کہیں دے دشمن نہیں ہے تے وݙے لجپال ہن۔ بابا دائی دا آکھا من کے میں اندر وڑیا، میں ݙٹھا ہے، ہک عزت آلی بی بی کھڑی ہئی، تیں چا کے میکوں ہاں دے نال میݙا منہ چمیس، میݙے کول پچھس حر بھرا دی ساݙے بغیر کیویں ودی نبھدی؟ میں قسم نہیں آندی، توں بھرا سݙیندی ہیں، او تیݙے بھرا دے قتل۔ واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے۔ میکوں آکھ نوکر، میکوں آکھ جے بابا کلیجہ تے مل پووی، اوکوں آکھیں جیندے قتل دیاں منتاں منیندیں، او غریب دی بھیݨ سدا۔ آہدی آ وی زمانہ مارے تاں پیا مارے، او توں نہ ماریں، توں میݙی دعا۔ واہ واہ، بھلا، بھلا ہووی۔ بابا علیحدہ خیمے گھن آئی۔ بابا چادر وچھائی ہس، بیٹا چادر وچھا کے اشارہ کیتا ہس، مزدوراں اپݨے اپݨے خیمے تے لڳی ڳئین۔ تھوڑی دیر دے بعد واپس ولی آئن۔ میں ݙٹھا تاں کئی بی بی ݙاند چائی آندی ہائی، کئی کپڑے چائی آندی ہائی، کئی زیور چائی آندی ہائی۔ مر ونڄاں تے منظر نہ ݙیکھاں۔ میں ݙٹھا ہے خیمے دی چنڈ دے نال ݙو معصوم ٻچیاں کنوں در ٻیٹھیاں رہن۔ میکوں آہدین، مامے دی دھی آ، ارمان اے اڄ ساݙا بابا ہویا۔ او ساݙا بابا کوفے مارا ڳئے، او ساݙے بھرا واہندے دریا۔ اے ہݨ ماتم کیتا ہی، ایویں حق بݨدا۔ بسم اللہ، میݙے حصے دی مجلس ہو ڳئی۔ ہک دعا منگنا، آمین آکھو تے میں ویݨ سݨاواں۔ مالک درجات بلند کرے مختیار حسین کھوکھر مرحوم دے۔ مولا دے سوہݨے بلبل ہن۔ اتھائیں او ہک مرثیہ پڑھدے ہن۔ میݙے دل آہدے مہار نال تے پڑھی ونڄاں۔ او پڑھدے ہوندے ہن 4 سالاں دی ٻچی۔ ہائے بابا، کہیں ویلے پھپھی دو ݙیہدی ہئی، کہیں ویلے نماݨی شکل میݙو ݙیہدی ہئی۔ میں سمجھ ڳئی ہاں شریف دی دھی ہے، منگݨ دی دا نساندی ہے۔ میں کہ بی بی کوں حکم ہے تے کر، میکوں آکھیا سݙوایا تاں میں ہاں، منیندی ہیں تاں میݙے نال علیحدہ خیمے تے لڳی ڄاؤ۔ پیو دا ݙٹھا ہس، آہدی ہے، ہک میݙے سن دی بی بی I, رو رو کے میکوں روایا ہس، میکوں وکھرے خیمے گھن ڳئی آئی۔ ہک پینگھا آݨ، کوئی ٻیٹھے ہوئے اولاد والے؟ بھلا ہوئی، بھلا ہوئی، بھلا ہوئی۔ بابا نوکر، بے بابا میں اندر ڳئی ہاں، میں ݙٹھا 6 مہیناں دا لال پینگھے ستا ہوئے، اکھیں ٻوٹیاں ہوئیاں، مٹھیں گھٹیاں ہوئیاں، ونڄ کے ݙوری نپیس۔ آہدی آئی، یا مالک ہے دریاواں دی، چاچے دی دھی اے مغفر، او میں مر ڳئی ہاں جݙاں پیاسے وی ردے منہ توں کپڑا ہٹایا۔ ہائے حسین، بھلا ہوئی، نوکر، نوکر، میں، اچھا، اچھا، میں مر ڳئی ہاں جݙاں پیاسے وی ردے منہ توں کپڑا۔ میں ݙیہدا پیاں، جی جی، میں ݙیہدا پیاں تقریباً ہر بندے دا ہتھ اٹھا ہوئے، شالا حسین دی ذری نال لڳے، سارے روندے پئے ہو۔ ہک ڳالھ دا جواب ݙیو، تساں رنے ہو؟ کیا حر نہ رنا ہوسی؟ خادم حسین بڑا رنا ہئی، ٻئے پاسے منہ کیتس، اکھاں صاف کیتیاں نس، امتحان نال دھی دو ݙٹھس، آہدے کیوں ڳئی ہاویں میݙے دشمناں دے خیمے؟ آہدی آ، بابا مارݨی تاں مار، لیکن 2 منٹ۔ حر آہدے کے کریندی ہیں؟ آہدی آ، بابا توں تلوار چا، میں ضامن سرے۔ بھائی ٻیٹھے وے غازی نوکر، ہکل ماری اس معصومانہ ماشکی، متاں طویل آئی، ٻاہروں گھوڑے دے ٹاپاں دی آواز آئی، حر ٻاہر نکلا ہے، تاں غازی گھوڑے توں لہندا پئے، آہدے کیوں تکلیف کیتی ہے؟ ہک ہک اکھ ترے ترے سیڑھاں، آہدے بے وارث نہیں میں آ ڳیا، او تیری دھی نہیں دھی اے غازی، اڳے واڳ گھوڑے وچ ہتھ پائے، او رہی ݙیہدی پئے، او میں کربل کوں کر چرک ݙیساں، بے وارث نہیں میں آ ڳیا، تیری دھی نہیں دھی اے غازی۔ آکھو چا حر دی دھی، تیݙا چنڳا مقدر، تیں منہ ٻولے چاچا کوں سݙائے، تیݙی مدد کوں آ ڳئے۔ ایندی سکی بھتریجی 10ویں دی دیگر آہدی رہی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، او باشندہ کون جفا دا، او جئیں جاہ تے ذرا۔ 31 اکتوبر بروز جمعہ، سالانہ ہک روزہ مجلس عزا امام بارگاہ حسینیہ سائیں جاون، آغاز صبح 9 بجے۔ اس 31 اکتوبر کی مجلس اعزاز سے سید محمد حسین شاہ، جناب رضوان حیدر قیامت، سید مشتاق حسین شاہ جنگ، علی رضا شاہ، سر داؤد۔